ਇੱਕ ਓੰਕਾਰ। ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਪਾਤਸ਼ਾਹੀ ਦਸਵੀਂ। ਕਬਿਓ ਬਾਚ ਬੇਨਤੀ ਚਉਪਈ। ਹਮਰੀ ਕਰੋ ਹਾਥ ਦੇ ਰੱਛਾ, ਪੂਰਨ ਹੋਏ ਚਿੱਤ ਕੀ ਇੱਛਾ। ऐं परमात्मा, असांखे हथु ॾेई करे पाण रखे वठो ऐं तव्हांजे दर ते हिकिड़ी वेनती आहे, असांजे चित जी इच्छा पूरी कयो। अच्छा, उहा इच्छा कहिड़ी आहे? तब चरणन मन रहे हमारा, अपना जान करो प्रतपारा। ऐं परमात्मा, असांजी इच्छा इहा ई आहे त हमेशह असांजो मन तव्हांजे चरणनि में ई रहे, तव्हांजे हुकुम जे अंदरि ई रहे ऐं पंहिंजो ॼाणे करे असांजी प्रतिपालना असांखे रखे वठो, असांजी प्रतिपालना कयो। हमरे दुष्ट सब है तुम कहावहो, आप हाथ दे मोहे बचावहो। असांजा जेके दुष्ट आहिनि, जेके विकार आहिनि इंसान जे अंदरि पलंदा आहिनि, उन्हनि खे नास करो ऐं पाण ई हथु ॾेई करे परमात्मा असांखे बचाए वठो, असांखे संसार सागर मां रखे वठो। सुखी बसे मोरो परवारा, सेवक सिख सबे करतारा। मुंहिंजो जेको परिवार उहो हमेशह तव्हांजी कृपा दृष्टि सां सुखी रहे। भावे ॿारो जो जेको परिवार आहे या गुरबाणी जे अंदरि हिन शरीर खे बि हिकु परिवार चयो वियो आहे, जेके नक कन आहिनि इहे परिवार जा भाती मञिया विया आहिनि, परिवार जा मेंबर मञिया विया आहिनि। सुखी बसे मोरो परिवार आहे, सेवक सिख सभई करतारा। सेवक बि सिख बि ऐं करतार सॼा सुखी रहनि। मोर अच्छा निज कर दे करिए, सब बैरन को आज संगरिए। ऐं परमात्मा, पाण असांजी रखिया करो ऐं असांजा जेके वैरी आहिनि, जेके विकार रूपी वैरी आहिनि, उन्हनि खे अॼु ई ख़तमु करो। पूरन होए हमारी आसा, तोर भजन की रहे प्यासा। असांजी हिकिड़ी आस आहे परमात्मा तव्हांजे दर ते, उहा पूरी कयो। उहा कहिड़ी? हमेशह तव्हांजे भजन जी, तव्हांजी रज़ा जी, तव्हांजे शुक्राने जी प्यास अंदरि में हमेशह हुजे असांजे। तुम्हें छाड़ कोई अवर न त्याओ, जो बर चाहो सो तुम ते पाओ। ऐं परमात्मा, तोखे छॾे करे ॿियो कोई बि असांखे ध्यान में नथो अचे, छो त हिकु परमात्मा तूं ई आहे सॼी संसार खे हलाइण वारो। ऐं परमात्मा, जो बर चाहो सो तुम ते पाऊं। ऐं परमात्मा, तूं असांजो पिता रूपी आहीं, असांखे जेको ई खपे असां पंहिंजे पिता खां ई वठूं। जो बर चाहो सो तुम ते पाऊं। सेवक सिख हमारे तारिया है, चुन चुन सतर हमारे मारिया है। असांजा जेके सिख आहिनि, सेवक आहिनि, उहे हिन संसार सागर मां परमात्मा पाण तारे वठो ऐं असांजा जेके शत्रु आहिनि, जेके शत्रु आहिनि, दुश्मन आहिनि, उहे अंदरो जा जेके विकार आहिनि, उहे चुने चुने ख़तमु कयो। आप हाथ दे मुझे ओबरिए, मरण काल का त्रास निवरिए। ऐं परमात्मा, पाण ई असांखे हथु ॾेई करे हिन संसार सागर मां उभारे वठो, रखे वठो ऐं जेको मरण जो जेको त्रास आहे, डर आहे, उहो असांजे अंदरो ख़तमु कयो। तू जो सदा हमारे पच्छा, श्री अस तुझ जो करियो रक्षा। ऐं परमात्मा, हमेशह असांजे पख भाव असांजे अॻियों हमेशह पंहिंजी ओट में रखो। परमात्मा, असांजे मथां हमेशह पंहिंजी रखिया करो, कृपा दृष्टि करो। राख ले हो मोहे राख न हारे, साहिब संत सहाय प्यारे। ऐं रखण हार परमात्मा, असांखे रखे वठो। ऐं साहिब, ऐं संतनि जा सहाई, ऐं प्यारा, असांखे रखे वठो। दीन बंद दुष्टन के हंता, तुम हो पुरी चतुर्दश कंता। दीन बंद ऐं निमाणनि जा दोस्त, निमाणनि जा यार, दुष्टनि खे हंता, विकारनि खे, दुष्टनि खे ख़तमु करण वारा, तूं सभिनी कलाइनि जो, सभिनी ताक़तनि जो मालिक आहीं, तूं सर्व कला समर्थ आहीं। काल पाए ब्रह्मा बपतरा, काल पाए शिव जू अवतरा। ऐं परमात्मा, तव्हांजे हुकुम अनुसार काल चइबो आहे वैसे समय खे, तव्हांजे हुकुम अनुसार परमात्मा ब्रह्मा उन शरीर धारण कयो, पर काल जे माना समय जे अंदरि शरीर धारण कयो, वरी वापसि समय जे अंदरि वापसि उन्हनि शरीर त्यागियो। उनखां बाद अचे थी शिवजी जी ॻाल्हि त ऐं परमात्मा, توهان جي حڪم انوسار انهن به شرير ڌارڻ ڪيو، انهن به اوتار ڌارڻ ڪيو، واپس انهن کي ئي شرير واپس ارپڻ ڪرڻو، واپس ڏيڻو پيو. سڀ ڪال جي اندر ئي اچن ٿا، سمي جي اندر اچن ٿا، هڪ اڪال تون ئي آن پرماتما. ڪال پائي ڪر بسن پرڪاسا، سڪل ڪال ڪا ڪيا تماسا. سمي جي اندر ئي وشنو جي جو پرڪاش ٿيو توهان جي حڪم انوسار. ۽ جيڪو به هي جڳت هلندو پيو آهي، اهو سڄو سمي جو تماشو آهي، هڪ ڪال جو تماشو آهي. سمي جي اندر شيء تيار ٿئي ٿي، بڻجي ٿي، پيدا ٿئي ٿي، اتپت ٿئي ٿي، وري واپس ختم ٿئي ٿي. اهو سڄو تماشو، اهو سڄو کيل رچڻ وارا پرماتما توهان ئي آهيو. جون ڪال جوڳي سو ڪيو، بيد راج برهما جو ٿيو. توهان ئي جوڳي سروپ شو جي کي اتپت ڪيو. توهان ئي ويدن جي راجا برهما کي پيدا ڪيو. جون ڪال سب لوڪ سوارا، نمسڪار هي تاهي همارا. اي پرماتما! سڄي سرشٽي کي سنوارڻ وارا توهان ئي آهيو. اسان جو ست ست نمسڪار آهي توهان کي پرماتما. جون ڪال سب جڳت بنايو، ديو ديت جڪشن اپجايو. اي پرماتما! سڄو جيڪو جڳت بڻائڻ وارا توهان پاڻ ئي آهيو. هن سرشٽي جي اندر ڪئي ديوتا، ڪئي ديو پيدا ڪرڻ وارا پرماتما توهان ئي آهيو. آدي انت ايڪ اوتارا، سوئي گرو سمجهي همارا. جيڪو سڄي سرشٽي جي آد کان وٺي انت تائين هڪڙو ئي اوتار آهي، هڪ سروپ آهي، اهو پرماتما، اهو اسان جو گرو آهي، گرو گوبند سنگهه مهاراج. نمسڪار تس هي ڪو هماري، سڪل پرجا جن آپ سواري. ان پرماتما کي نمسڪار آهي، جنهن هن سڄي سرشٽي کي سنواريو آهي. سيوڪن ڪو سڀ گن سک ديو، سترن ڪو پل موهه بد ڪيو. اي پرماتما! پنهنجي سيوڪن کي سڄا سک ڏيو، ۽ جيڪي شترو آهن، جيڪي توهان جي حڪم جي اندر نٿا هلن، جيڪي توهان جي سنتن کي، توهان جي ڀڳتن کي تنگ ڪرڻ وارا آهن، انهن کي توهان پاڻ ئي ناس ڪيو پرماتما. ڪڍ ڪي انتر ڪي جانت، ڀلي بري ڪي پير پڇانت. هر ڪنهن جي پرماتما اندر جي ڄاڻڻ وارا توهان پاڻ ئي آهيو. چاهي ڀلو هجي يا برو هجي، هر ڪنهن جي پيڙا توهان پاڻ ئي ڄاڻڻ وارا آهيو. چيٽي تي ڪنچر يس ٿولا، سڀ پر ڪرپا درشٽ ڪر ڦولا. اي پرماتما! توهان جي درشٽي، ڪرپا درشٽي، سڀن جي مٿو آهي، چاهي اهو چيٽي کان وٺي ڪري ڪنچر چئبو هاٿي کي، ڪيولي کان وٺي ڪري هاٿي تائين سڀن جي مٿو توهان جي ڪرپا درشٽي آهي، ڪوئي به توهان جي ڪرپا کان بغير ناهي. سنتن دک پائي تي دکي، سک پائي ساڌن ڪي سکي. اي پرماتما! توهان جو سڀاء آ جڏهن توهان جا پيارا، توهان جا ٻچا جڏهن سنت توهان جا نام جپڻ وارا سکي جڏهن توهان سان هڪ مڪ ٿيندا آهن، توهان سان جڙندا آهن اچي ان ۾ توهان به خوش ٿيندا آهيو. سنتن دک پائي تي دکي جڏهن اهي دک وڇوڙي ۾ اچي ويندا آهن، جهڙي طريقي سان هڪ ٻار وڇڙي ويندو آهي ته صرف ٻار ناهي روئيندو ماء کي به تڪليف اوتري ٿيندي آهي. اهڙي طريقي سان جڏهن پرماتما جو پيارو ڪڏهن پرماتما کان پري ويندو آهي نه ته ان انهي حساب سان پرماتما به ڪاٿي ڪاٿي چون ٿا اهو به دکي ٿيندو آهي. چون ٿا سنت دک پائي تي دکي سک پائي ساڌن کي سکي ڇو ته پرماتما جا ڪئي سروپ آهن هڪ ماء وارو سروپ به پرماتما جي اندر آهي ڇو ته پرماتما سرو وياپڪ به آهي. ايڪ ايڪ ڪي پير پڇاني، گهٽ گهٽ ڪي پٽ پٽ ڪي جاني. هر ڪنهن جي اندر جي هڪ هڪ جي توهان پاڻ ئي ڄاڻڻ هار آهيو پرماتما. تب يد ڪرک ڪرا ڪر تارا، پرجا ترت تب ديھ اپارا. جڏهن پرماتما توهان پاڻ چاهيو، پرجا چئبو آهي خلقت کي، ڌرت معنيٰ ڌرتي، توهان سڀ شيء ٺاهي ڇڏي، سڀ شيء ڀاء توهان جي حڪم جي انوسار ئي ٿيل آهي. جب آ ڪرک ڪرت هون ڪب هون، تون مين ملت ديھ تر سب هون. واپس جڏهن توهان پاڻ چاهيندو، واپس اها سميٽجي به توهان ۾ ويندي. جيتي بدن سرشٽ سڀ تاري، آپ آپني ٻوجھ اچاري. اي پرماتما! هر ڪوئي پنهنجي ٻڌ انوسار، پنهنجي سوچ انوسار، پنهنجي سمجھ انوسار توهان جي وکياڻ ڪرڻ چاهي ٿو. توهان جي بيان ڪرڻ، توهان کي بيان ڪرڻ چاهي ٿو. تم سڀ هي تي رهت نرالم. جانت بيد پهد ار عالم. توهان سڀني کان نرالم، نرليپ آهيو. توهان ڪنهن به گناهه جي اندر نه آهيو، نه ڪنهن ثواب جي اندر آهيو. توهان هڪ رس آهيو. ڪار نربڪار نرلمب، آد انيل اناد اسنڀ. اهو جيڪو پرماتما آهي، اهو نرنڪار، ان جو ڪوئي به آڪار نه، آڪار ناهي، نربڪار، ان جي اندر ڪوئي به وڪار ناهي، ڪائي به خامي ناهي، نرلمب، آد، انيل، اناد، اسنڀ، توهان جو ڪوئي به شروعات ناهي، توهان ڪالڪ کان رهت آهيو پرماتما. توهان هڪ سروپ آهيو ۽ اسنڀو، اسنڀ، سويم ڀو، پنهنجو پاڻ ۾ پرڪاش مان هو، توهان ڪنهن جا محتاج نه آهيو. تا ڪا موڙ هچارت پيدا، جا ڪو پيب نه پاوت بيدا. جنهن جو اڄ تائين بيد، ويد، اڄ تائين انت نه پائي سگهيا. مورک انسان چوندو، مان ان جو انت پائڻ نڪتو آهيان. تا ڪو ڪر پاهن انومانت، مها مورک اچ پيد نه جانت. ڪئي مها مورک اهڙا به آهن، جيڪي پرماتما توهان کي پٿر سمجهندا آهن، ان جي ڪري ان جي پوڄا ڪندا آهن. تاڪو ڪر پاهن، پاهن چئبو آهي پٿر کي، انمانت، مها مورک اچ پيد نه جانت، پر ذرو به توهان جو ويد، توهان جو ڀيد نٿا ڄاڻي سگهن. مهاديو ڪهو ڪهت سدا سو، نرنڪار ڪا چينت نهه پيو. ڪئي شو جي کي پرماتما سمجهندا آهن، پر شو جي کي به پرڪاش ڪرڻ وارا اهو پرماتما پاڻ آهي. نرنڪار ڪا چينت نهه پيو، جنهن جو اڄ تائين ڪوئي به انت ڪوئي به نه ڄاڻي سگهيو آهي. پر ها. آپ آپني ٻڌ هي جيتي، برنت پهن پهن توهي تيتي. هر ڪنهن وٽ جيتري جيتري مت آهي، اهو مت انوسار پرماتما توهان جي وکياڻ ڪندو آهي. برنت، اهو وکياڻ ڪندو آهي، بن بن توهي تيتي. پر. تمرا لکا نه جائي پسارا، ڪنهن بد سجا پرٿم سنسارا. ڪهڙي طريقي سان توهان سنسار پيدا ڪيو؟ ڪوئي به اهو پساري جو ليکو نٿو لڳائي سگهي. ڪي روپ انوپ سروپا، رنڪ پيو راو ڪيهي ڀوپا. اي پرماتما سڀن ۾ توهان وياپڪ آهيو. توهان جا ڪئي سروپ آهن. توهان راجا کان وٺي ڪري رنڪ تائين، پرجا جي اندر، نوڪر تائين، هر ڪنهن جي اندر توهان پاڻ اندر براجمان آهيو، اندر سمايل آهيو. انڊج جيرج سيتج ڪيني، اوٿ پوج خان بهور رچ ديني. هن سنسار ۾ مڃيو ويو آهي چار خانن سان پيدا ٿيندو آهي، اتپتي ٿيندي آهي چار خانن سان، انڊج، جيرج، سيتج، اتپج. پر انهي چئني خانن کي اتپت ڪرڻ وارا، ان کي رزق ڏيڻ وارا، ان جي پالنا ڪرڻ وارا، ان جي سنڀال ڪرڻ وارا پرماتما توهان پاڻ ئي آهيو. ڪهون ڦول راجا هئي بيٺا، ڪهون سمٽ پيو سنڪريء ڪيٺا. ڪاٿي پرماتما توهان پاڻ راجا ٿي ويٺا آهيو، ڪاٿي شنڪر سروپ، شو جي سروپ توهان پاڻ هڪ جڳهه تي سڀ کي سميٽي ڪري ويٺا آهيو. ڪري سرشٽ دکائي اچنپو، آد جگاد سروپ سينپو. سڄي سرشٽي هڪڙو کيل، اچنڀو، حيرت انگيز کيل، پر اهو توهان جو ئي رچيل آهي. اب رچا ميري تم ڪرو، سک اوبار اسک سنگهرو. اي پرماتما! هاڻي اسان جي رڇا ڪرو. اب رڇا ميري تم ڪرو، سک ابار اسک سنگهرو. جيڪي توهان جي شڪراني ۾ هلڻ وارا جيڪي سک آهن. سک جو ارٿ آهي سکڻ وارو، ڀاء شڪراني ۾ هلڻ وارو، جيڪو توهان جي رضا ۾ هلي ٿو، انهن کي ان جي هميشه توهان رکيا ڪرو. ۽ جيڪي توهان جا ناشڪرانا آهن، جيڪي توهان جو شڪر نه ڪندا آهن، جيڪي توهان کي توهان جي در تي اهنڪار ڪندا آهن، انهن کي توهان پاڻ ئي ناس ڪيو. دسٽ جٿي اوٽ وات اوت پاتا، سڪل مليڇ ڪروڙن ڪاتا. جيترا به هتي وڪار آهن، خراب ڳالهيون آهن، پرماتما پاڻ ئي انهن کي توهان ختم ڪيو. اس تجھ تव سرني پري، تن ڪي دشت دخت هي مري. اي پرماتما! جي اگر ڪوئي واقعي توهان جي شرني اچي، پنهنجي اهنڪار کي پري ڪري نمرتا ڪري توهان جي شرني اچي. ان جا سڄا دک، ان جا سڄا سنتوک، ان جا سڄا دک، ان جون سڄيون چنتائون مٽجي وينديون. پورک جوان پڳ پري تهاري، تن ڪي تم سنڪٽ سڀ ٽاري. اي پرماتما! جيڪو توهان جي پڳ معنيٰ پير، جيڪو توهان جي شرني اچي ٿو، ان جا سڄا سنڪٽ توهان ختم ڪري ڇڏيو ٿا، ٽاري ڇڏيو ٿا. جو ڪال ڪو هڪ بار تيئن هي، تان ڪي ڪال نڪٽ نهين اهي. جيڪو پرماتما کي هڪ بار به اندرو ڌيان ڪري، اهو جنم مرڻ جي گيڙي کان ڇٽجي ٿو وڃي. هوئي تهي سڀ ڪالا، دشٽ ارشٽ ٽري تت ڪالا. هر سمي ان جي رڇا ٿئي ٿي، رکيا ٿئي ٿي. اهو تت ڪال دشٽن کان رهت ٿو ٿي وڃي. دشٽ ارشٽ ٽري، ان جا دشٽ جيڪي دوک هوندس، ان جي جيڪي سنتاپ هوندس، سڄا تت ڪال معنيٰ اوڙي پار جهٽ سان پري ٿي ويندس، ٽرجي ويندس. ڪرپا درشٽ تن جاهي نه هر هو، تان ڪي تاپ تنڪ مهه هر هو. ان جا سڄا سنتوک، ان جا سڄا تاپ، دک سڄا ختم ٿي ويندا، جنهن جي مٿان توهان جي ڪرپا درشٽي ٿي وڃي پرماتما. رڌ سڌ ڪرمو سڀ هوئي، دشٽ شهه شوهي سڪي نه ڪوئي. رڌيون سڌيون ان جي گهر ۾ ڀاء ان جي ارد گرد ڦرنديون، ان جون غلام ٿي وينديون ۽ جيڪي ان جا دشٽ هوندا، ان جي جيڪي تنگ ڪرڻ وارا جيڪي وڪار هوندا، اهي ان جي پرڇاوي کان ئي پري رهندا، ان جي پرڇاوي کي به ڇهي نه سگهندا. ڇاو، ڇهي سڪي نه ڪوئي. ايڪ بار جن تمهين سنڀارا، ڪال پاس تي تاهين ابارا. جنهن پرماتما هڪ هڪ دفعو ئي توکي اچارڻ ڪري ڇڏيو، ان جي اڳيون ڪال جي ڦاسي به ٽرجي ٿي وڃي. جنم مرڻ جي گيڙي کون اهو دکن کون رهت ٿو ٿي وڃي. جن نر نام تهارو ڪها، دارد دشٽ ڌوڪ تي رها. اي پرماتما! جنهن توهان جو نام اچاريو، اهو سڄي دکن کون رهت ٿو ٿي وڃي. کڙڳ ڪيت مهين سرن تهاري، آپو هات the لهو باري. اي انصاف جي تلوار ڌارڻ ڪرڻ وارا پرماتما! اسان توهان جي شرڻ آيا آهيون، پاڻ ئي هٿ ڏئي ڪري اسان کي هن سنسار ساگر مون ڏکيائين مون پاڻ ئي رکي وٺو. سرب ٺور مون هو سهائي، دشٽ ڌوڪ تي لهو بچائي. اسان کي هر جڳهه تي توهان پاڻ ئي سهائي ٿيو ۽ دشٽ ۽ دوکن کان توهان پاڻ ئي بچائي وٺو. ويا پائين گهي جب تي تمري، تب تي ڪو آنک تري نهين آنيو. اي پرماتما! جڏهن کان وٺي ڪري توهان جي شرڻ آيا آهيون، جڏهن کان توهان جي پيرن ۾ آيا آهيون، ان وقت کان بعد اسان کي توهان جهڙو ٻيو ڪوئي سمرٿ نظر نٿو اچي پرماتما، ڇو ته هن سنسار کي هلائڻ وارو هڪ تون ئي آهين پرماتما. رام رحيم پران قرآن، انيڪ ڪهين مت ايڪ نه مانيو. ڪئي رام، رحيم، ڪو پران، ڪو قرآن. انيڪ ڪهي، انيڪ چئڻ وارا آهن، پر اسان انهن جي هڪ به ڳالهه نه مڃي آ. ورت ساستر ڀيد سڀئي، بهو پيد ڪهين هم ايڪ نه جانيو. ڪئي سمرتيون، ڪئي شاستر، ڪئي ويد پراڻ توهان جي باري ۾ ٻڌائين ٿا، پر اسان انهن جي به ڳالهه نه مڃي آ. سمرت ساستر ڀيد سڀئي بهو ڀيد ڪهي هم ايڪ نه جانيو. يس پان ڪرپا تمري ڪر، مين نه ڪهيو سڀ توهين بکانيو. خانيو، جيڪي به ويچار يا چوپئي جي اندر ٿي آ، سڄي پرماتما توهان پاڻ ڪرائي آ، جيتري به وکياڻ ٿي آ، اسان کي ڪائي به طاقت ناهي. دوهرا، سگل دوار ڪو ڇاڏ ڪي، گهيو توهارو دوار. سڄا دوار ڇڏي ڪري هڪ پرماتما توجي شرڻ آيا آهيون. باهين گهي ڪي لاج يس، گوبند داس توهار. اي پرماتما اسان جي لاج تون پاڻ ٻانهن پڪڙي ڪري هٿ پڪڙي ڪري رکي وٺ. واهگرو جي ڪا خالصا واهگرو جي ڪي فتح.